تحصیل اورماڑہ ءَ لس مہلوک ءَ گوادر ءَ حق دو تحریک ءِ احتجاجی کیمپ ءِ سرا پولیس ءِ ارش کنگ ءُ حق دو تحریک ءِ کارکنانی دزگیری ءِ ہلاف ءَ اورماڑہ ءِ لس مہلوک ءَ ترندیں زہرشانی کتگ ءُ اورماڑہ ءِ زیرو پوائنٹ سرجم ءَ بند کتگ۔ ءُ اے درگت ءَ پولیس ءِ مزنیں نفری اتکگ ءُ ایشانی زیرو پوائنٹ ءِ زہرشانی ہتم کنگ ءِ گوشتگ۔ بلے زہرشانی کنوکاں آہانی دیما اتکگ انت ءُ وتی ننداک ءِ ہتم نہ کنگ ءِ سدکی داتگ ءُ پولیس ہم واتر بوتگ انت۔ چکا بی بی بی، ما ادا چہ نہ ہٹے۔ پولیس ءَ را زور جنگی ہے، حکومت ءَ را زور جنگی ہے، تب تک مئے مسئلہ حل نہ بی، مئے مولانا آنگو حق پورا نہ بی اور مولانا رہا نہ بی، ما بالکل ادا چہ نہ ہٹے۔ ہرچی کنگی ہے قانون ءَ را، حکومت ءَ را، ایم پی ءَ را، ایم این اے ءَ را بکننتے، لیکن ما ادا چہ نہ ہٹے۔ مئے سجے تمامیں مات گوار ادا چہ چاہے نا، منی سجے چادر درتا، منا را ادا باز شما باز کتا۔ باز ایشان باز تشدد کنگا سجینانی سرا، ماہیگیریں عوام ءِ سرا۔ حکومت ءَ را ہمے بایدگیں کہ قوم ءَ را ساتھ بداتے، مرچی قوم ءِ گون ہمدردی بکنتے، ما قوم ءِ گون آئی ءِ پد حقا کنگے، ہاں قوم ءِ گون بحث کنگے اور زیادہ تر زیادتی کنگے اور قوم ءَ را لاٹھی چارج کنگے اور ایک پولیس فورس، ایک کار، ایک کردار، یہ سجین اتکے، چے وجہ اتکے؟ یہ دہشت گردی زانا۔ یہ تو مئے مولانا ءَ رہا بکن، ما اورماڑہ بالکل مئے حق ءَ مئے ڈیمانڈ پورا بکننتے، ما زیرو پوائنٹ ءَ۔ اور انچو کہ شمارا معلوم ہے کہ مولانا ہدایت الرحمن ءَ تقریباً 2 ماہ ءَ گوادر ءِ سرزمین ءِ سرا یک پرامن دھرنا ءَ دئیگ ءَ اور مولانا ءِ دھرنا ءِ مقصد ہمیش کہ دنی سودی الحمدللہ مولانا ءِ دھرنا ءَ یہ وڑیں چیز نہ بیتا کہ ناگیگیں حالت۔ مولانا روز اول ءَ چہ پرامن ہے اور انی ہم پرامن ہے، لیکن دوشی پائی دوشی چہ حالات خراب بیتگاں تو ہمے نسبت ءَ ما اے ٹیم ءَ اورماڑہ ءِ زیرو پوائنٹ ءَ اوشتاتگیں، دھرنا داتا نشتگیں اور ما سوبی مئے گونا بھی یک ناگیگیں واقعاتے بیتا کہ ایف سی ءَ وتی ناجائزیں جو استیں طاقت ءِ مظاہرہ کتا، لہذا من ایشی مذمت ءَ کناں۔ گیش زہرشانی کنوکانی گوشگ انت کہ ما تما وہدی وتی ننداکاں ہتم نہ کنیں دانکہ مئے حق دو تحریک ءِ کارکنان یلہ کنگ مہ باں۔ وش نیوز، اورماڑہ۔